السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سفر ہے اسلام آباد دا۔ روز دی کار تہاݙے نال کریندے ہیں سانجھی راجدھانی دی کہانی۔ میݙے نال نال سفر کرو تے تہاکوں راجدھانی دی کہانی ݙسوں۔ موسم دا حال حویلہ ݙیندے ڄلوں کہ اڄ موسم اسلام آباد دے وچ جھڑ ہے، ہلکی ہلکی بارش تھئی ہے سویرے، تے اڄ بارش دا امکان وی محکمہ موسمیات نے ظاہر کیتا ہوئے۔ تے اے کل تک بارش راہوݨی ہے، کل 16 تاریخ ہے، 16 تاریخ تک بارش دا امکان ہے۔ تے ایویں ہک دفعہ ول جیڑھا ہے سردی دا احساس وی تھیندا پئے، ٹھنڈک اسلام آباد دے وچ ودھ ڳئی ہے۔ تے ہݨ آندے ہیں خبریں والے پاسے، ݙو ترے خبراں ہن اسلام آباد دیاں جیڑھیاں میں تہاݙے نال کرݨیاں ہن سانجھا۔ سب توں پہلی خبر جیڑھی تہاکوں میں ݙیوݨی ہے، او ہے جناب عالی، خاص طور دے اتے امریکہ نے مختلف ملکیں دے اتے، ملک دے شہریاں دے اتے پابندیاں لاوݨ دا جیڑھا ہے اعلان کیتے۔ اوندے وچ پاکستان، یعنی کہ حالی اوندے تے تجویز آئی ہے، اوندے تے غور تھیندا پئے، رپورٹ آوݨی ہے، فائنل فیصلہ اوندے تے باقی ہے۔ پاکستان اوں لسٹ دے وچ ہے جیندے وچ پاکستان دے جیڑھے او لوگ جیڑھے امریکہ امیگرنٹ ویزا گھن کے ونڄݨ چاہندن یا ٹورازم یا سیاحت واسطے ونڄݨ چاہندن، انہیں دے اتے پابندی لڳݨ دا امکان ہے۔ البتہ بزنس ویزا جیڑھا ہے اوندے اتے کوئی پابندی کائنا ہوسی، بزنس ویزے تے امریکہ دا سفر کیتا ونڄ سڳسی۔ اے خبر نیویارک ٹائمز نے ݙتی ہے اڄ۔ نیویارک ٹائمز دی خبر دے مطابق امریکہ جیڑھا ہے افغانستان، بھوٹان، Cuba, Iran, Libya, north Korea, Somalia, Sudan, Syria, Venezuela تے یمن دے شہریاں دے اتے مکمل پابندی لاوݨ دا ارادہ رکھیندے تے اے ریڈ ممالک دی فہرست ہے تے پاکستان کوں اورنج ممالک دی فہرست وچ رکھیا ڳئے۔ ایں فہرست وچ رکھݨ دا مطلب اے ہے کہ اتھوں دے شہریاں کوں امریکہ دا وزٹ ویزا یا سیاحت دا ویزا، ٹورازم ویزا تے امیگرنٹ ویزا جیڑھا ہے او نہ ملسی۔ بزنس ویزے واسطے کوئی ونڄݨ چاہسی، کوئی مالدار پارٹی ہوسی تاں او ونڄ سڳسی، امریکہ دا سفر کر سڳسی۔ انہاں ملکاں اچ بیلاروس، ایریٹیریا، ہیٹی، میانمار، پاکستان، رشیا، سیرالیون، جنوبی سوڈان تے ترکمانستان شامل ہن۔ اے ہے جناب انہاں ملکاں دی فہرست۔ اے خبر جیڑھی ہے نیویارک ٹائمز نے چھاپی ہے۔ نیویارک ٹائمز دے مطابق اے حالی تجویز ہے، ایندے اتے حتمی فیصلہ جیڑھا ہے تھیوݨے۔ ݙیکھو اے فیصلہ کݙاں تھیندے یا نہیں تھیندا، ایندے بارے وچ تہاکوں اپڈیٹ لازمی کریسوں۔ باقی ہݨ آندے خبر، اسلام آباد دی خبر جیڑھی اے ہے، او رات مزید ترے وزیراں نے حلف چاتے۔ صدر مملکت آصف علی زرداری 3 روزہ دورے تے بیرون ملک ہن، یو اے ای ہن۔ قائم مقام صدر یوسف رضا گیلانی نے جیڑھا ہے رات ترے وزیراں دے کولوں حلف گھدے۔ وفاقی وزیر عمران شاہ تے ݙو وزرائے مملکت ارمغان سبحانی تے ڈاکٹر شذرہ منصب نے رات حلف چاتے۔ قائم مقام صدر یوسف رضا گیلانی انہاں توں انہاں دے عہدے دا حلف گھدے۔ تریے وزیریں کوں قلمدان وی ݙے ݙتے ڳئن۔ تے شہباز شریف دی جیڑھی کابینہ دا حجم ہے ہݨ اینجھے ویلے، او 54 رکنی تھی ڳئے۔ ہݨ 54 وزراء ہن، جیندے وچ 31 وفاقی وزیر ہن، 11 وزرائے مملکت ہن، چار مشیر ہن تے اٹھ معاون خصوصی شامل ہن۔ اے ہے جناب اسلام آباد دی او خبر جیڑھی میں تہاݙے نال کرݨی ہئی سانجھی۔ ایں توں علاوہ باقی خیر خبراں جیڑھیاں ہن، او وی تہاکوں ݙیندے ڄلوں نال نال۔ امریکی صدر جیڑھا ہے، رات محکمہ انصاف نال میڈیا محکمہ انصاف دا دورہ کیتے تے ایں موقع تے انہاں نے میڈیا نال گفتگو کیتی ہے۔ انہاں آکھے جو بائیڈن دور دے وچ اوپن بارڈر پالیسی نال قاتل لوگ، دہشت گرد، غنڈے امریکہ اچ شامل تھئن۔ اوپن بارڈر پالیسی ایہو سویں ہئی جو ہر مجرم امریکہ اچ داخل تھی سڳدا ہا۔ بحیثیت صدر امریکہ کوں جرائم توں پاک رکھݨ میݙی ترجیح دے وچ شامل ہے۔ امریکہ کوں پرامن ملک بݨاوݨ دی جدوجہد کریندا پیاں۔ اساں مل کے ہک واری ول امریکہ کوں عظیم بݨیسوں۔ بائیڈن انتظامیہ مجرمیں دی بجائے پولیس اہلکاریں کوں ہتھکڑیاں لوائن۔ قاتل، اسمگلر تے ݙوجھے جرائم پیشہ افراد آسانی نال امریکہ آندے ویندے رہ ڳئن۔ انہاں اے آکھیے جو پولیس اہلکاریں کوں قتل کرݨ آلیں کوں سزائے موت ݙیسوں۔ میݙی کوشش ہوسی جو اہلکاریں کوں جلد از جلد سزائے موت ملے۔ پولیس اچ محب وطن پولیس افسریں کوں تعینات کیتے میں۔ میݙی تنقید کرݨ آلے اور ایسے انہاں دا اشارہ میڈیا آؤٹ let's دی طرف ہے کہ او جڑے ہن بدعنوان ہن۔ مختلف میڈیا دے جڑے ادارے ہن میݙے بارے اچ 97.6% برا لکھدے رہ ڳئن، میکوں گھٹ ودھ آہدے رہ ڳئن۔ امریکی میڈیا اچ جڑا کجھ تھیندا پئے او غیر قانونی ہے، ایکوں روکݨا پوسی۔ بارڈر دی حفاظت کرݨ آلیاں کوں خراج تحسین پیش کرینداں۔ امریکہ اچ منشیات دے خاتمے تک چین نال نہ ٻہسوں۔ منشیات دے خلاف تعاون تے میکسیکو دے صدر دا وی مشکور ہاں۔ امریکی شہریاں دی حفاظت ساݙی اولین ترجیح ہے۔ اساں امریکی شہریاں دی حفاظت ہر حال دے وچ کریسوں۔ انہاں اے وی آکھیے جو پچھلے حکومتیں دے وچ کرپشن دی وجہ توں مسائل پیدا تھئن۔ امریکی انتخابات توں پہلے میݙے گھر تے چھاپے ماریے ڳئن۔ امریکی انصاف دے نظام وچ تاریخی اصلاحات کرݨ ویندے پئے ہیں۔ امریکی محکمہ کارکردگی تے ایف بی آئی انصاف کیتے اہم کردار ادا کریسن۔ امریکہ دے وچ آئین دی حکمرانی ہوسی۔ امریکہ دے انصاف دے نظام دے وچ جج ٻہوں کرپٹ ہن۔ انہاں ہک دفعہ ول ججیں تے وی الزام تراشی کیتی ہے میڈیا دے نال نال۔ اے وی آکھیے جو امریکہ دا جسٹس سسٹم وچ ججز دی کرپشن دا تصور خوفناک ہے۔ اساں عدالتیں وچ انصاف تھیندا ݙیکھݨ چاہندے ہیں، انصاف تھیوݨا چاہیدے۔ اے ہے جناب عالی صورتحال جیڑھی امریکی صدر صاحب نے کل محکمہ انصاف دے وچ گفتگو کیتی ہے۔ ججیں تے وی الائے، میڈیا تے وی الائے، تے اے پابندیاں ہن امریکہ دی راجدھانی دے وچ جو تھیندا پئے، پاکستان دے وچ وی جو کجھ تھیندا پئے، اوندا حال حویلہ میں تہاکوں ݙتے۔ ایں توں علاوہ جناب عالی باقی خیر خبراں شام کوں تہاکوں ݙیسوں۔ اڄ اڈیالہ جیل دے وچ میل ملاقاتیں دا وی ݙیہاڑ ہے، اتھاں کیا تھیندے اوندا حال حویلہ۔ باقی اسلام آباد دے وچ جیڑھی اپڈیٹ ہوسی، موسم تہاݙے سامݨے ہے، او وی شام کوں ݙیسوں۔ تے شام تک میکوں تساں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے روز دی کار ایہا ارداس کریساں کہ میݙا اے چینل تساں سبسکرائب کر چھوڑو تاکہ بروقت تہاکوں نوٹیفکیشن ملدا رہوے۔ بیل آئیکن دبیسو تاں او وی ملدا رہ ویسی تے تہاکوں پتہ لڳدا رہوے کیا تھیندا پئے راجدھانی دے وچ تے نال باقی ملک دے وچ، باقی ملکاں وچ۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی کجھ شیئر کر چھوڑو، لائک کر چھوڑو، کمنٹ کر چھوڑو، فیس بک پیج لائک کر چھوڑو ڈیلی سویل دا۔ تے نال نال اگر تساں ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو، وی پی این چلدا پئے، تے ایکس دے اتے وی آپشن موجود ہے، تساں ایکس تے وی ایکوں ری پوسٹ کر سڳدے ہو، ایندے نال نال کمنٹ وی کر سڳدے ہو تے لائک we کر سڳدے ہو۔ شام تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔